خواتین و حضرات، جیسے آپ جانتے ہیں، ہمارا یہ جو وسیب ہے، یہ فن کے لحاظ سے بہت زرخیز رہا ہے ہمیشہ۔ اس نے بہت سارے بڑے بڑے فنکاروں کو جنم دیا ہے۔ اور یہاں سے لوگ جب منتقل ہوئے، دوسرے شہروں میں کوچ کر گئے، تو انہوں نے یہاں کی مٹی سے وابستہ رہنے کے باوجود دوسرے شہروں میں جا کے اپنا نام بنایا۔ تو لیکن بہت سارے ایسے لوگ ہیں، بہت سارے ایسے فنکار ہیں، شاعر ہیں، رائٹر ہیں کہ جو اپنی اسی مٹی سے جڑے رہے اور انہوں نے کوشش کی کہ وہ اس کی محبت کو نہ چھوڑیں، یہاں سے نہ جائیں، اور انہوں نے یہیں پہ رہ کے اپنا نام بنایا۔ میں ایک ہمارے فنون لطیفہ کا جو شعبہ ہے، شاعری، ادب، ہمارا سرائیکی وسیب کا ادب بہت زبردست ہے اور اس میں بڑے بڑے شاعروں نے اپنا ایک نام اور مقام بنایا اور پوری دنیا میں اپنا نام روشن کیا، اپنے خوبصورت فن سے، اپنے خوبصورت شاعری سے، اپنی تحریروں سے لوگوں کے دلوں میں اپنے لیے محبت پیدا کی۔ تو میں دعوت دوں گی ہمارے اسی خطے سے تعلق رکھنے والے بہت خوبصورت شاعر، بہت زبردست، آپ کی تالیوں میں تشریف لائیں گے، اظہار خیال بھی فرمائیں گے۔ جھوک ٹی وی وسیب دی آواز کے 4 سالوں میں انہوں نے کس طرح یہ جو کامیابی کے 4 سال گزارے ہیں، اس کے بارے میں ان کا کیا خیال ہے، اور مختصر سا سر آپ اظہار خیال فرمائیں گے اور ساتھ ہی اپنے خوبصورت اشعار سے بھی ہمیں محظوظ فرمائیں گے۔ آپ کی تالیوں میں میں دعوت دوں گی، مائک پہ تشریف لائیں گے اقبال خاکی۔ اچھا، آپ کی تالیاں ہونی چاہیے اقبال خاکی کے لیے۔ اور میرے لیے بے شک آپ نہ بجائیں، مجھے نہیں ہے، آپ اپنے لیے ضرور بجائیں، اور جو ہمارے فنکار یا مہمان اسٹیج پہ تشریف لائیں تو ان کے لیے بھی پلیز تالیوں سے آپ نے ضرور استقبال کرنا ہے۔ ایک مرتبہ پھر اقبال خاکی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سئیں دے کنوں گھٹ۔ ہال خالی ݙیکھ کے دل اداس تھیندا ہے، تیاری ݙیکھ کے دل ہشاش بشاش تھیندا ہے۔ اڄ دا اے پروگرام جھوک ٹی وی وسیب دی آواز، میں ڄاݨداں رضوان قلندری صاحب کوں تقریباً 25 سال توں۔ انہاں دی سٹرگل، سرائیکی دا انہاں نے جیڑھا کم کیتا ہے، اڄ انہاں کوں جتنی وی داد ݙیویجے، جتنی وی شابش ݙیویجے، او ٻہوں گھٹ ہے۔ ہر بندہ اپݨے مفاد واسطے کم کریندا ہے۔ رضوان بھائی نے اپݨا مفاد نہیں ݙٹھا، انہیں صرف سرائیکی اجاگر کرݨ دی کوشش کیتی ہے۔ سلامت رہو۔ اور میں اپݨی میزبان صاحبہ کوں وی آکھساں کہ او وی اگر تھی سڳے تاں سرائیکی وچ ٻولن، ٻہوں چنڳا لڳسی۔ انشاءاللہ۔ اور رضوان بھائی واسطے جتنی ڳالھ کریجے او ٻہوں گھٹ ہے، ٹائم تھوڑا ہے، رضوان بھائی دی محنت زیادہ ہے۔ ایندے تے اساں مختصراً اے آکھ سڳدے ہیں جے ایویں رضوان بھائی دے نال رل کے انہاں the channel کوں پروموٹ کیتا ونڄے، سبسکرائب کیتا ونڄے، دوستاں کوں آکھیا ونڄے، تاں اے ساݙی سرائیکی دی جیڑھی آواز ہے، اے زیادہ توں زیادہ اجاگر تھیسی۔ اور ہک چھوٹا جیہا قطعہ پڑھ کے میں اجازت چاہساں کہ مونجھاں پٹ پٹ منہ تے روسن، مونجھاں، میرا گلا خراب ہے، ایویں آواز کائنی، ماشاءاللہ سوہݨی آواز ہے۔ مونجھاں پٹ پٹ منہ تے روسن، سڄݨاں دے ایں میلے تھیسن، خاکی یار کوں آوݨ تاں ݙے، جنت وانگوں ٻیلے تھیسن۔ فقط والسلام۔ مزہ نہیں آندا، تھوڑے جیہے لوگ ٻیٹھے ہوئے تے دل کھول کے ٻولے کرو۔ جی، بہت شکریہ۔ اے ہن اقبال خاکی صاحب، کمال، لیکن بڑا، میں اتنا بھی مختصر نہ آکھا ہئی سر، لیکن ہک غزل تاں ہو ڳیا، ہک پوری نظم تاں ہو ڳیا۔ جی، خواتین و حضرات، ہݨ میں دعوت ݙیساں اجمل خاموش، ہک ٻہوں مہاندرا ناں ہے اساݙے وسیب دا، اور تشریف گھن کے آسن سٹیج تے اور اپݨا خوبصورت کلام وی پیش کریسن اور اپݨے خوبصورت اظہار خیال نال وی اپݨی جیڑھا نا انہاں کوں اساں زحمت ݙیسوں۔ جی، اجمل خاموش سر۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خواتین و حضرات، بہت شکریہ۔ میڈم نے میرے بارے مختصر نہیں آکھیا، اگر آکھیا تو میں سݨیا نہیں۔ بہت شکریہ سئیں، اللہ مولا سکھی رکھے جی۔ ہاں، کوئی نہیں، بہت شکریہ۔ رضوان قلندری سئیں، اللہ سکھی رکھے۔ ڳالھیں روایتیں جتنیاں کیتی رکھوں، رسماں رواج ہن۔ ایں بندے دا جتنا کم ہے، قد کاٹھ ہے، سچی ڳالھ ہے، تاڑی پورا نہیں۔ اساں پورا نہیں کہ رات تاڑی ماری رکھوں۔ آل پاکستان سرائیکی رائٹر فورم دی ساری ٹیم دی طرفوں مبارکباد جناب نوں، رضوان حسین قلندری سئیں، تہاݙی جتنی ٹیم ہے، اے اساں سمجھدے ہیں پروگرام ارینج کرݨا تے اس نوں نبھاوݨا، اے کتنا اوکھا ہے۔ او بندہ پورا پاڳل نہیں ہوندا، مگر پاڳل ہو چکا ہوندا ہے۔ اے ہر بندے نوں خوش رکھݨا ہے، اوندی سݨنی ہے، اچی نیویں سݨنی ہے۔ اے چوتھی سالگرہ اچ کٹھے ہیں۔ اللہ کرے اے خوشی دے کٹھ ہوندے رہن، تساں اساں ول وی کٹھے ہوں۔ اے خوشی دے جوڳ میل جیڑھے ہن، اے نصیب نال ہوندن۔ بہت سارے دوست، بہت شکریہ۔ صحت میاں، جیویں پیا خیر ہووے، سلامت رہو۔ پچھلے سال بہت سارے دوست ہن، او ایں دفعہ کوئی نہیں۔ کجھ ہوں توں پچھاں ہن تاں او اڳلے سال کوئی نہ ہن۔ اے سلسلہ زندگی دا ٹردا رہسی۔ جھوک ٹی وی وسیب دی آواز، میرا ذاتی کم ہئی ہک روڈ دا، رستے دا۔ میں ایم پی اے، ایم این اے دے خلاف ٻولیندا رہ ڳیاں، ناں لے کے ٻولیندا رہ ڳیاں، اوندے گواہ ہن ظہور دھریجہ صاحب۔ او میرا کم تھی چکا ہے، الحمدللہ۔ میرے نال ساتھ رضوان قلندری پورا ݙیندا ہے کھل کے۔ باقی وݙے وݙے چینل تے شاید سرائیکی دی خبر ہی نہیں لیندے، کس خوفزدہ نظام وچ ہن۔ او کیوں خوفزدہ ہوندن؟ او روڈ بݨ چکا ہے۔ میں رضوان بھائی نوں لے جاوݨا چاہنا کہ اتھے سانوں رکشہ یا ٹیکسی نہ لڳ جاندی، 5، 6 میل پچھاں لہا ݙیندی ہے۔ ڈرائیور ہتھ پیندا ہئی، بابا اڳاں نہ جاندے، پیسے نہ ݙیو، مگر اڳے اسی جا وی نہ سڳدے کیونکہ واپسی وی نہیں ہووݨی ساݙی۔ او کارپیٹ روڈ بݨ چکے نے۔ ساݙے کول ٻولݨ دی آواز ہے، ساݙے کول الا سڳدے ہاسے، باقی نہ اساں ایم پی اے، نہ ایم این اے، نہ چیئرمین، اسی الائی رہ ڳئے ہیں۔ اے ڳالھ ساݙے نوں رضوان بھائی ٹوری رہ ڳئے۔ انہاں نوں گھن ویساں، انشاءاللہ وزٹ کرسن۔ مگر اتھے جیڑھیاں تختیاں لڳی ہوئیاں ہن روڈاں دے اتے، او ایم پی اے، ایم این اے دیاں ہن۔ او نہ رضوان حسین دی ہے، نہ اجمل خاموش دی ہے۔ ݙو توں ترے شعر شاید بھئی، اساں تے پکھواں دے آلھݨے ہیں۔ میڈم جی، اساں تے پکھواں دے آلھݨے ہیں، اساں تاں پکھواں دے شور وچ ہیں، اساں غریباں دے روندے جذبے، اساں غریباں دے غور وچ ہیں۔ اساکوں کئی وی دعا نی پکری، اساں تاں لڳدا ہے بھور وچ ہیں۔ توں خان گودا محلاں وچ ہیں، اساں تاں اڄ وی بھنبھور وچ ہیں۔ ظہور سئیں، خاموش چاہویں تاں ڳول سڳدیں، اساں محبت دی ٹور وچ ہیں۔ اے بہت ساری تعداد ہے۔ ایں ٹائم، جس ٹائم پروگرام ہوندا پئے، ایندے مطابق اے بہت ساری تعداد ہے، سچی ڳالھ ہے۔ تے بندہ ہک وی سݨݨ والا ہووے تاں او ہزاراں بندیاں تے بھاری ہوندا ہے۔ اساں ابھردے دے ابھے وانگوں، اساں ابھردے دے ابھے وانگوں، اساں تاں لہندے دی لاہ دے وچ ہیں۔ اساں بیماراں دی التجا ہیں، اساں تاں رکدے ہوئے ساہ دے وچ ہیں۔ اساں تے، حاجی صاحب، اساں تے بیوہ دے ویݨ وانگوں، اساں تاں ٻلدی ہوئی بھا دے وچ ہیں۔ توں آندے جاندے وی نیں ٹکردا، خاموش تیݙی تاں راہ دے وچ ہیں۔ اساں تاں مکدی بہار وانگوں، اساں تاں اجڑے ہوئے شہر وانگوں، اساں تاں قسمت دی ہار وانگوں، کون ساکوں سنبھال رکھسی، کون ساݙا خیال رکھسی۔ ہک دوہڑا بھائی رضوان دے نامے اور انہاں دی جتنی ٹیم نے اے ورک کیتا ہے، چوتھی سالگرہ، ٻہوں ٻہوں مبارک ساری ٹیم نوں۔ اے دوہڑا بھائی رضوان دی ساری ٹیم دے نامے کہ رکھ نہ رکھ رہسوں نال تیݙے۔ شاہد بھائی آرگنائزر ہن میرے ملتان دا، بہت بڑا خوبصورت ورکر۔ آرگنائزنگ دے حوالے نال انہاں دی کہیں دوست نوں اگر سپورٹ چاہیدی ہوئے تے بندہ کر سکدا ہے، سچی ڳالھ ہے۔ ظہور سئیں، رکھ نہ رکھ رہسوں نال تیݙے، بے شک نفرت دی زد وچ رکھ۔ رکھ ناں اپݨے دے نقطیاں وچ، چاہے زیر زبر یا مد وچ رکھ۔ تیݙے ناں دے نال لکھیندے رہوں، ساکوں پیش تے وا بھاویں شد وچ رکھ۔ ساݙی شرط خاموش ناجائز تاں نئیں، رکھ دور پر اپݨی حد وچ۔ تمام دوستیں دا شکریہ، جیو جوانی ماݨو۔ بہت شکریہ اجمل خاموش صاحب، کمال کلام اور زبردست شخصیت۔ جی، خواتین و حضرات، ہمارے مہمان تشریف لائے ہیں اس خوبصورت پروگرام میں۔ جھوک ٹی وی، وسیب دی آواز، سرائیکی ڈیجیٹل میڈیا گروپ۔ میں خوش آمدید کہنا چاہوں گی رضوان قلندری صاحب کی جانب سے فدا حسین شہباز بہاولپور سے۔ اگر آپ کی تالیاں ساتھ ساتھ ہوتی جائیں تو آپ کی محبتوں کا اور شکریہ ہماری طرف سے ادا ہو جائے گا۔ ظفر حسین ظفر اور جناب عظیم سرائیکی شاعر صوفی نجیب اللہ نازش دے صاحبزادے پروفیسر خالد نجیب نازش، انہاں دے صاحبزادے نے، انہاں واسطے ڈھیر ساریاں تاڑیاں ہونی چاہیے۔ ذیشان سانول، حسنین سانول، انہاں کوں بہت سارا شکریہ اور انہاں دی مہربانی کہ تشریف گھن کے آئے نا ساݙے پروگرام وچ۔ اور جناب ہݨ اڳلے ساݙے جیڑھے شاعر ہن، ایں وسیب دے نال تعلق ہے انہاں دا، اور کمال انہاں دا کلام ہے۔ رات میں بہاؤالدین زکریا یونیورسٹی وچ پروگرام ہئی، تو اتھاں وی میں کنڈکٹ کریندی پئی ہامی۔ تے انہاں دے شاعری، انہاں دے سٹوڈنٹس جیڑھے ہن سوشیالوجی ڈپارٹمنٹ دے، انہاں نے انہاں دا کلام اتھاں پیش کیتے اور کمال انہاں کوں جیڑھی ہے نا انہاں دے کلام دی وجہ نال داد ملی ہے۔ اور میکوں ہوں ویلے میں ریکال کریندی پئی ہامی کہ قمر قتال پوری، کیونکہ انہاں نے باقاعدہ انہاں دا ناں گھدا ہئی اور کمال کلام ہئی۔ تے مختصر، جیڑھا مختصر انہاں دا اظہار خیال ہوسی۔ تے سر کوشش کریسو، 3 منٹ ہوسن تہاݙے کول، اور اپݨا خوبصورت کلام وی پیش کریسو۔ بہت سارا استقبال کریسو اپݨی محبت دے نال، قمر قتال پوری۔ السلام علیکم جی۔ رضوان قلندری صاحب دے بارے مہر اجمل خاموش صاحب جیڑھے لفظ آکھن، میں اس کوں ودھا تاں نہیں سڳدا، لیکن اس وچ کوئی شک نہیں، اڄ دے ایݙے ظالم دور وچ ایݙا وݙا پروگرام کرݨا اس دی ہمت ہے۔ میں تہانوں گزارش کریساں کہ بھرپور تاڑی مریسو، بندے دا حوصلہ ودھدا۔ پروگرام دی خوشی دے نال نال میں ہک تہانوں ہور ڳالھ وی ݙساں۔ میرا وسیب تے پہلا انٹرویو شاید میڈم نوں یاد نہیں۔ مہربانی۔ شمیم انصاری صاحب کیتا، انہاں نوں وی اس ایݙا ول کوئی نہ آندا تے مینوں کوئی نہ آندا۔ بہرحال پروگرام چنڳا ہویا۔ نہایت توجہ جی، ہک چوتھی سالگرہ دے بارے ݙوہڑا۔ جھوک ٹی وی دی چوتھی سالگرہ دی ہووی ٻہوں رضوان مبارک۔ جھوک ٹی وی دی چوتھی سالگرہ دی ہووی ٻہوں رضوان مبارک۔ صدقے عربی دے ہئی قمر دعا رہوی قائم اے شان مبارک۔ 14 دی کرم نوازی ہئی، 14 دی کرم نوازی ہئی، جئیں کیتا ای دان مبارک۔ جھوک ٹی وی تیری بݨ ڳئی ہے دنیا تے پہچان مبارک۔ ہک صرف شعر جی، ݙوہڑا، نہایت توجہ۔ جیندے، میڈم صاحبہ، جیندے ودھیاں ہو نقصان ونڄے، اس کڑوے سائیں نوں کے کرݨا، جے توں رہݨا ہے غیر دے شہر دے وچ، اساں وسدیاں جاہیں نوں کے کرݨا۔ جݙاں جھٹݨا ہی نہیں، وت توتاں تے انہاں اݙیاں لائیں نوں کے کرݨا، جے توں سمݨا ہے قمر سرہاݨیاں تے، اساں ݙو ݙو ٻاہیں نوں کے کرݨا۔ تے بڑا پراݨا شعر منصور ڳایا، وݙی اوپری قسمت ساہ دی ہے، انہیں روندیاں دھوندیاں وتݨا۔ رخ تھوڑے گھݨے جے تبدیل ݙکھائیں، پیریں ملخ دے پوندیاں وتݨا۔ انہاں نہ ملݨا اساں کھاڑیاں تے، انجے مفت کھلوندیاں وتݨا۔ انہاں قمر توجہ نہ کرݨی، اساں خاک تے سوندیاں وتݨا۔ آخری ݙوہڑا جی، علی خان صاحب ڳایا، ناسے واقف پیار دیاں ریتاں توں، ہاسے کورے کاغذ سو کوئی نہ، کجھ لیکھ وی رٹھا ہویا لڳدا ہئی، کجھ سڄݨاں دا وی روح کوئی نہ۔ کیویں ہجر تے غیر سمیٹاں ہا، میرا دل ہئی محسن کھوہ کوئی نہ۔ کدی ٻاجھ تیرے جے نبھ سڳدی، لینی قمر شریک دی لوہ کوئی نہ۔ مہربانی جی، شکریہ۔ بہت شکریہ سر۔ خواتین حضرات، ہݨ دعوت ݙیساں، ساݙے ملتان نال انہاں دا تعلق ہے اور بڑی خوشی دی ڳالھ ہے کہ ایہو جہی جیڑھی محفل ہوندی ہے، انہاں چ اگر ساݙیاں تریمتیاں جیڑھیاں اگر او آون، انہاں دی شرکت تھیوے تاں ٻہوں خوشی تھیندی ہے۔ اور میکوں تاں خاص طور تے ٻہوں تھیندی ہے۔ اور ساݙی اے فیمیل شاعرہ، انہاں دا میں شکریہ ادا کریساں کہ او خصوصی طور تے تشریف گھن کے آئی ہن ساݙے پروگرام وچ، اور اپݨا کلام وی پیش کریسن اور اپݨے اظہار خیال نال وی سب کوں جیڑھا نا اساں انہاں کوں زحمت ݙیسوں۔ تہاݙے تالیاں دی گونج وچ، گونج تاں زیادہ ہووݨی چاہیدی ہے، آڈینس بے شک تھوڑی ہے، لیکن تہاݙیاں محبتاں جیڑھیاں ہن او زیادہ ہووݨیاں چاہیدیاں۔ دعوت ݙیساں عیشا۔ السلام علیکم۔ میں نے اسے سلام لکھا، حال دل تمام لکھا۔ میں نے پوچھا تیرے ہونٹ کیسے ہیں؟ اس نے ایک لفظ جام لکھا۔ میں نے پوچھا تیرے بال کیسے ہیں؟ اس نے قدرت کا انعام لکھا۔ میں نے پوچھا تیرے خواب و خیال کیسے ہیں؟ اس نے حسن تمام لکھا۔ میں نے پوچھا ملاقات کب ہوگی؟ میں نے پوچھا ملاقات کب ہوگی؟ اس نے قیامت کی شام لکھا۔ میں نے پوچھا تجھے نفرت کس سے ہے؟ اس ظالم نے میرا ہی نام لکھا۔ اساں پہاڑاں تے چڑھدے سیلاب ویکھے، وچ کنڈیاں دے رلدے گلاب ویکھے۔ توں حسن تے انا ماݨ نہ کر جانی، توں حسن تے انا ماݨ نہ کر جانی، اساں سڑکاں دے رلدے نواب ویکھے۔ حسرت بھری نگاہوں کو آرام تک نہیں، وہ یوں بدل گئے کہ اب سلام تک نہیں۔ جس کی طلب میں زندگی اپنی گزار دی، اس بے وفا کے لب پہ میرا نام تک نہیں، اس بے وفا کے لب پہ میرا نام تک نہیں۔ جو کہہ گئے تھے شام کو بیٹھیں گے آج پھر، کچھ سال ہو گئے مگر کوئی پیغام تک نہیں۔ جانی لگے تیرے شہر سے تجھے الوداع بھی نہ کہہ سکے۔ تیری سادگی اتنی حسین تھی، تجھے بے وفا بھی نہ کہہ سکے۔ خوشی ملی ہنس نہ سکے، غم ملا رو نہ سکے۔ ایک تجھے ہی دل دیا، کسی کو بتا نہ سکے۔ زندگی کا یہی دستور ہے، جسے چاہا اسے پا نہ سکے، جسے پایا اسے چاہ نہ سکے۔ جسے چاہا اسے پا نہ سکے، جسے پایا اسے چاہ نہ سکے۔ تیری سادگی اتنی حسین تھی کہ تجھے بے وفا بھی نہ کہہ سکے۔ بہت شکریہ عیشا، آپ کا بہت شکریہ، آپ کی شاعری سے لطف اندوز ہوئے۔ رضوان قلندری صاحب جی، آپ کچھ کہنا چاہ رہے ہیں؟ ہیلو۔ جی دوستو، میں ڳالھ کریندا ونڄاں کہ جھوک ٹی وی وسیب دی آواز سرائیکی ڈیجیٹل میڈیا گروپ نے جتھاں سرائیکی قوم، سرائیکی وسیب، سرائیکی دھرتی دی ڳالھ کیتی ہے، اتھاں دھرتی دے وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام زباناں، سرائیکی، پنجابی، اردو، پختون، بلوچ، ساریاں دی نمائندگی کیتی ہے۔ کیونکہ میرے وسیب دے وچ جتنے وی لوگ رہندے ہن یا جتنیاں وی زباناں ٻولیاں ویندیاں ہن، او تمام ساݙے واسطے قابل احترام ہن، او وسیب زادے ہن، او دھرتی زادے ہن، اور یقیناً جتنا ہک درد ایں دھرتی دا کہیں سرائیکی کوں تھی سڳدا ہے، اتنا ہی اردو سپیکنگ، پنجابی۔ اور میں ݙسیندا ونڄاں کہ کوئی دوست ایں چیز تے اعتراض نہ کریسی کہ اگر کوئی دوست آ کے اردو چ گفتگو کریندا ہے تاں یقیناً، کیونکہ وسیب دے وچ ساریاں زباناں موجود ہن اور ساریاں ہی ساݙے واسطے قابل احترام ہن۔ جی، اب تشریف لائیں گے مائک پہ حاجی بشیر ملتانی صاحب، اپنے کلام سے بھی نوازیں گے اور اظہار خیال بھی فرمائیں گے۔ آپ کی تالیاں ہونی چاہیے، ہمارے سینئر فنکار ہیں، سینئر شاعر ہیں اس خطے سے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انتہائی مبارکباد اپݨا رضوان بھائی، جھوک ٹی وی دا سٹرگل اتنا چوتھا سالگرہ اڄ منیندے پئے ہیں انہاں دے نال۔ اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے، ایویں ایں توں ودھ کے اے کم کریندے رہون اور ساکوں محسوس کرویندے رہون۔ اور کافی جیڑھے دوست نویں ہن یا پرانے، خاص طور تے میں زبیر ببلا کوں سݨ کے انتہائی خوش تھیاں۔ اور حاجی صاحب، حاجی ابھیا صاحب، کمال، اور تمام دوستاں کوں ویلکم۔ تیݙی چوکھٹ مل کے پئے رہسوں، رضوان بھائی دی نذر کریندا پیاں ݙوہڑا۔ تیݙی چوکھٹ مل کے پئے رہسوں، جیڑھے حال رکھیں اساں چپ رہسوں۔ تے گلہ کوئی نہ ݙیسوں جیندیاں تئیں، جیڑھی چال رکھیں اساں چپ رہسوں۔ تے بھانویں نال توں ساݙے نہ ٻولیں، اکھیں لال رکھیں اساں چپ رہسوں۔ تیݙے خاص قلندر غلام ہیسے، بس نال رکھیں اساں چپ رہسوں۔ Thank you, شکریہ۔ اچھا۔ تیݙی چوکھٹ مل کے پئے رہسوں، جیڑھے حال رکھیں اساں چپ رہسوں۔ گلہ کوئی نہ ݙیسوں جیندیاں تئیں، جیڑھی چال رکھیں اساں چپ رہسوں۔ تے بھانویں نال توں ساݙے نہ ٻولیں، اکھیں لال رکھیں اساں چپ رہسوں۔ تیݙے خاص بشیر غلام ہیسے، بس نال رکھیں اساں چپ رہسوں۔ گلے سہہ ڳئے پر نئیں کرݨے۔ سئیاں، گلے سہہ ڳئے ہن پر نئیں کرݨے، بھانویں کوݙیاں بھا وک ویسوں۔ حیوان تاں وکدن منڈیاں وچ، توں جتھ فرما وک ویسوں۔ تے جند تیݙے ناویں لئی ودے ہیں، جند تیݙے ناویں لئی ودے ہیں، ہن جو کجھ ساہ وک ویسوں۔ مل وکݨ بشیر غریب آ ڳئے، سر مٹیاں پا وک ویسوں۔ ݙینہہ رات دا سفر ہے پیراں تے چھالے چھالے۔ ݙینہہ رات دا سفر ہے پیراں تے چھالے چھالے، دل دا اداس موسم ہوٹھاں تے تالے تالے۔ اور والاں تے چاندی چھا ڳئی، چہرہ ضعیف لڳدے۔ والاں تے چاندی چھا ڳئی، چہرہ ضعیف لڳدے۔ اکھ دی خراب عادت، رستے سڄݨ دے بھالے۔ اکھ دی خراب عادت، رستے سڄݨ دے بھالے۔ اور میسج بھی ہے اور میری کاوش چھوٹی جہی۔ بھلے کجھ بھی گنوا لیتے، میڈم، بھلے کجھ بھی گنوا لیتے، اسے اپنا بنا لیتے۔ بھلے کجھ بھی گنوا لیتے، اسے اپنا بنا لیتے، وہ ملتا کیوں رقیبوں سے، وہ روٹھا تھا منا لیتے، وہ روٹھا تھا منا لیتے۔ بہت خوشی، انتہائی، سارے میوزیشن اپݨے پیارے ہن، ٻہوں پہچان، ٻہوں ڄاݨ، بڑے عرصے توں اساں انہاں دے نال چلدے رہ ڳئے، اور خاص طور تے زبیر سئیں دوبارہ انٹری کرنی ہے تساں۔ ہاں، میں عرض کریندا پیاں، اور اے بہت پیارا پروگرام، چند لوگ ہن لیکن پروگرام اعلیٰ۔ اور اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے۔ رضوان بھائی بہت اچھا کم کریندے پئن، اللہ تعالیٰ انہاں دی محنت کوں رنگ لئی تے آئندہ بھی انشاءاللہ اے پروگرام تھیندے رہسن، اساں ایویں کٹھے تھیندے رہسوں انشاءاللہ۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، جیندے رہو، اللہ تعالیٰ خوشیاں ݙے، اللہ ساݙے پاکستان دی خیر فرماوے، آمین۔ جزاک اللہ۔ سائیں، ٻہوں شکریہ، بڑی مہربانی، تشریف گھن کے آئے۔ اجمل خاموش دی فرمائش ہے۔ بھانویں ککھ دے سݙیندے ہاسے۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے سر۔ پتہ نہیں کیا۔ حاضر سر، حاضر، حاضر۔ اوئے بھانویں ککھ دے سݙیندے ہاسے، او بھانویں ککھ دے سݙیندے ہاسے، تیݙے سانگے تاں۔ تیݙے ناویں لکھیندے ہاسے، تیݙے ناویں لکھیندے ہاسے، تیݙے سانگے تاں جیندے ہاسے، تیݙے سانگے۔ تیݙے در توں نہ خیرات ڈھئی۔ شکریہ بابا۔ تیݙے در توں نہ خیرات ڈھئی، تیݙے در توں نہ خیرات ڈھئی، تیݙے در توں نہ خیرات ڈھئی۔ تیݙے ناں توں پݨیندے ہاسے، تیݙے ناں توں پݨیندے ہاسے، تیݙے سانگے تاں جیندے ہاسے، تیݙے سانگے۔ مقطع پیش خدمت تمام۔ ہاویں زر دا پجاری بشیر، ہاویں زر دا پجاری بشیر، تیݙے پیار اچ لٹیندے ہاسے، تیݙے پیار اچ لٹیندے ہاسے، تیݙے سانگے تاں جیندے ہاسے، تیݙے سانگے تاں جیندے ہاسے۔ واہ، زبردست۔ کیا بات ہے، کمال۔ یعنی میوزیشن سب دوست احباب جتنے ہیں۔ سئیں، بہت شکریہ، بڑی مہربانی۔ کمال، کمال کلام، کمال آواز اور ترنم وچ کمال کر ݙتے سئیں۔ جی خواتین و حضرات، اب تشریف لائیں گے ہمارے ایک اور شاعر۔ انہاں دا تعلق وی سرائیکی وسیب نال ہے اور میں دعوت ݙیساں اپݨے خوبصورت کلام دے نال اور اظہار خیال دے نال۔ بہاولپور توں خصوصی طور تے تشریف گھن کے آئے، انہاں دا شکریہ، مہربانی۔ فدا حسین شہباز۔ تاڑیاں ہووݨے چاہیدن ساݙے مہماناں دے استقبال کیتے۔ ہیلو۔ جی، مدینۃ الاولیاء ملتان شریف وچ، اچھا، خوشبو لاوݨا سنت ہے۔ اور یقیناً اس سنت کوں ہر بندہ اپنیندا ہے۔ شہزاد ممتاز صاحب ساݙے چیف گیسٹ ہن ایں پروگرام دے، اساں آپ کوں خوش آمدید آہدے ہیں۔ ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨاں وچ اکھیں ٹھرن۔ اور آپ دے نال آئے ہوئے تمام دوست جیڑھے خوبصورت پھلاں دی طرح ہن، اساں تمام کوں ویلکم آہدے ہیں۔ ست بسم اللہ، جی آیاں۔ نحمده ونصلي على رسوله الكريم. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جناب عزت مآب قبلہ ساݙا بھرا ظہور دھریجہ سئیں اور تمام معزز، اساں آپ دی زیارت واسطے آئے سے تے آپ نے فرمایا جو ایویں جھوک دا میلہ ہے، آپ ہی جھوک دے مالک ہن تے رضوان بھائی وی جھوک دا مالک۔ تے ول میں ݙو چار ݙوہڑے سݨا ݙیواں، یار میݙے کھلدے ٻیٹھن، بندہ ڄٹ آ ڳئے، اے کم خراب تھی ڳیا۔ اچھا، جھوک جیڑھی ہے، او تہاݙی جھوک نہیں۔ او اساں دیہاتیں دی جھوک ہے، اساں ڄٹیں دی جھوک ہے، ساݙی روہیلیں دی جھوک ہے۔ اے تساں اوہے قبضہ کیتی ٻیٹھو، ناراض نہ تھیوائے۔ ساکوں سک جو ہئی تیݙی سک رکھ تے، اساں جھاڳ پتݨ تیݙی جھوک تے آئے۔ توجہ، توجہ۔ اڄاں اے ہتھ چھالے نہ ہوون نا، تے شعر اچھا لڳ ونڄے تاں ول تھوڑا جیہا داد ݙیوائے سئیں۔ ہتھ چھالے نہ ہوون تاں۔ ساکوں سک جو ہئی تیݙی سک رکھ تے، اساں جھاڳ پتݨ تیݙی جھوک تے آئے، کر ٻیٹ دا پندھ، ݙر نانگیں دا، ساؤ سوڳ دی کھݨ، تیݙی جھوک تے آئے، ڳل گودڑیاں ہن خیرات کیتے، کوئی ساݙی ڳݨ، تیݙی جھوک تے آئے، تیݙا در کعبہ شہباز سمجھ، اوئے اساں پنݨے بݨ تیݙی جھوک تے آئے۔ توجہ ہے؟ اچھا، ہݨ ٻیا شعر تہاکوں سݨاواں۔ توجہ فرمائے، پا خیر سخی یا پنڈیں کوں۔ توجہ فرمائے، پا خیر سخی یا پنڈیں کوں، کھل کھول نقاب دی بس کر ݙے۔ ساݙیاں اکھیاں بکھیاں تسیاں تے، نندر کرݨ عذاب دی بس کر ݙے۔ اساں ہجر عبادت سئے کیتی، ہݨ وصول ثواب دی بس کر ݙے۔ شہباز تیݙے قرضئی ہیسے، ساݙے نال حساب دی بس کر ݙے۔ شہباز تیݙے قرضئی ہیسے، ساݙے نال حساب دی بس کر ݙے۔ اساں سحر دے پھل ہتھ مالی دے، ہیں لحظہ پلک بہارے وچ، نت شوخ نظر دی زد وچ ہیں، کیا ناز کروں تھڑ خاریں وچ۔ ساݙی قسمت دے ہن وقت ݙوہیں، یا خاریں وچ یا ہاریں وچ۔ شہبازا یوسف وانگ سدا، او ونڄ وکدے ہیں روز بازاریں وچ۔ شہبازا یوسف وانگ سدا، ونڄ وکدے ہیں روز بازاریں وچ۔ ہݨ ٻیا ہک شعر سݨ گھنو۔ اساں جوڳی سفری بے وطنے، توجہ ہے بھلا؟ ایویں اساں ہیں بے وزنے شاعر ہیں، تھوڑا جیہا میں وزن اوزان ہی ݙیکھا ٻیٹھا۔ توجہ فرمائے، اساں جوڳی سفری بے وطنے، ڳل مونجھ دیاں گودڑیاں پائی رکھدوں، منہ مرلی ہجر فراق دی پا، در در تے الکھ جڳائی رکھدوں۔ کݙی ایں وستی، کݙی اوں وستی، کݙی ݙس پچھ جھوک لݙائی رکھدوں۔ متاں مل پوویں شہباز کتھائیں، راہ راہ تے دیداں لائی رکھدوں۔ میں چھوٹی جئی نظم، میں تکے تکے پڑھاں چا، شعراء کرام ٻیٹھے۔ تو اجازت ہے بھلا چھوٹی جئی نظم جو اݙ ونڄ، عرض ہے ہݨ موبائل سیٹ ہن، اڳے قاصد ہوندے ہن، اڳے کانگے ہوندے ہن، اڳے کبوتر ہوندا ہا۔ اساں اپݨے زمانے دی ڳالھ پئے کریندوں جو کانگا، اݙ ونڄ کانگا، جوڑ کئی سانگا، سفر اڑانگا، ڈھول مہانگا، کر کئی حیلہ، جوڑ وسیلہ، ٻہہ ٹر لمدی، ڳاوݨ ڳمدی، جو وی کھمدی، کم نی امدی۔ چوری کھمدی، کم نی امدی، جیڑھے کھاندن، او کم آندن، ٹور بݨا تے، دھریاں لا تے، چوری کھا تے، اے کیا پا تے، آلھݨے ٻہندی، چپ کر ٻہندی، ہوش کریندے، حال سݨیندے، ایں گزریندے، درد ونڈیندے، میں ہاں ݙکھی، چوکھے چکھی، رنج نہ تھیویں، خیال ہے کیویں، اݙ پئے ایویں، کے ݙتیویں، پہنچی وقتی، ڈال چا سختی، ونڄ گر لاویں، سیس نواویں، یار مناویں، درد سݨاویں، آکھیں سوہݨا، اے من موہݨا، ݙکھڑے ہاری، دردوں ماری، کر کر زاری، عمراں ساری، نیر وہاوے، کون رہاوے، سیت دے پھیرن، درد چفیرن، دشمن ڈھیرن، پھکاں گھیرن، ٻول مریندن، طعنے ݙیندن، آپ کوں چراں، آہناں بھراں، کیݙے مراں، کیویں کراں، ݙس تدبیرے، حال ظہیرے، روندے نینے، دل بے چینے، ݙکھ دے آئینے، غم دی رہنے، سکھ سما ڳن، تن من کھا ڳن، اے حالات ہن، ٻہوں فکرات ہن، درد نجات ہن، بھر آئے بات ہن، وانگ نی ݙیندے، بن لتڑیندے، تن من جل ڳے، جوبن ڳل ڳے، چیتا رل ڳے، چھوڑ عقل ڳے، پھاہا پاواں، نیر وہاواں، ݙکھ دے شر وچ، روڳ اندر وچ، توں ہیں گھر وچ، میں سنڄ بر وچ، پیندے تھل تے، روہ جبل تے، اینجھے حالے، درد کشالے، پیراں چھالے، توں پر نالے، کیڑا لکدا، سفر نی مکدا، لڳڑے روڳ ہن، ڳل پے بھوڳ ہن، سوز سموڳ ہن، خون نچوڳ ہن، لڳڑی اڳ اے، وچ رڳ رڳ اے، بھانبھڑ بھڑکے، غم سر کڑکے، تن من کھڑکے، جیڑا دھڑکے، تھی تے ماندا، روح کرلاندا، سکھ سولے، آندن ٹلے، ہر پل پلے، جی کیا جھلے، ݙکھ دے جھولے، سوز سمولے، کرم کماویں، پھیرا پاویں، قبر تے آویں، منہ ݙکھلاویں، چن شہبازا، کرم نوازا، کر۔ سئیں، میرے تے تاں یقیناً پہلے بڑا سارا وزن ہے۔ اور اچھا، اکثر لوگ، ہک روایت ہے کہ سر تے پڳ ٻنھائی ویندی ہے اور اونکوں صرف کپڑے دا ٹکڑا سمجھدے ہن۔ میں ݙسیندا ونڄاں کہ میں میڈیا دے نال پچھلے 28 سالاں توں کم کریندا پیاں اور ہک ورکر ہی ہاں، میں اڄ وی اپݨے آپ کوں ورکر سمجھدا۔ لیکن 28 سال دے وچ جݙݨ میکوں ہوش آیا تے میں سوچا کہ میں کیا کریندا پیاں، یعنی اڄ توں 5 سال پہلے میں ہک فیصلہ کیتا کہ میں کیا کریندا پیاں۔ یقیناً میکوں اے لڳدا پیا ہے کہ میں جیڑھا کجھ کریندا پیاں، اے میرے مر ونڄݨ توں بعد ڈسکس نہ کیتا ویسی۔ سرائیکی ڈیجیٹل میڈیا گروپ، جھوک ٹی وی، وسیب دی آواز، اے میرا فیصلہ ایں واسطے ہئی، میرا بیٹا اتھاں ہی بیٹھا ہوسی، مزمل عباس، بیٹا اتھاں۔ میرا ہکو ہی بیٹا ہے، اڄ ماشاءاللہ میرے سامݨے بیٹھا ہے، میری اکھیں دا تارا۔ ایندا فیصلہ میں ایں واسطے کیتا کہ جیوݨ واسطے تے ہر بندہ جیوے، مر ونڄݨ واسطے جیوو، کیونکہ سرائیکی وسیب دے لوگاں دے نال جیڑھا ظلم کیتا ویندا ہے، سرائیکی وسیب تے جیڑھیاں ناانصافیاں ہن، میں پہلے ڳالھ کیتی کہ سرائیکی وسیب وچ ٻولیاں ونڄݨ والی تمام زباناں میرے واسطے قابل احترام ہن۔ او بے شک پختون ہووے، پنجابی ہووے، اردو ہووے، روہتکی ہووے، راݨے ہوون، سارے سارے بھرا۔ لیکن لازم ہے کہ جیویں اساں انہاں دا احترام کریندے ہیں، او ساݙا وی احترام کرن۔ جھوک ٹی وی وسیب دی آواز کوئی میری روزی دا ذریعہ نہیں، سارے دوستاں کوں پتہ ہے۔ میں تے موٹر سائیکل دے اتے، اڄ وی موٹر سائیکل تے ہی پہنچدا ہاں۔ لیکن کوشش ہے، جیڑھی تساں میرے سر تے پڳ ٻنھوائی ہے، یقیناً میں ایندے قابل تاں کائنی، کیونکہ میرے سر تے ٻہوں سارا وزن پہلے ہے، لیکن ول وی میں تہاݙا شکر گزار ہاں، اللہ پاک تہاکوں سلامت رکھے کہ تساں میکوں ایں قابل سمجھا اور اے دستار ٻنھی۔ میں ہک الفاظ ٻئے آکھ کے میں بس کریساں۔ اے قابل کائنی سئیں، اے حقدار وی ہن، قابل وی ہن۔ جیں ویلے میں ہک چھوٹی سیاسی ڳالھ کیتی ونڄاں، اپوزیشن لیڈر خورشید شاہ میٹر ریٹر، او اپوزیشن لیڈر بݨ سڳدے تے جناب رضوان حسین قلندری صاحب دی جیڑھی محنت ہے، انہاں دی محنت کنوں تے لکھ درجے اچھی ہے۔ تے انشاءاللہ اساں انہاں دے نال کھڑے ہیں اور کھڑے رہسوں۔ تساں وی انہاں دا بھرپور طریقے نال ہمیشہ انہاں دے نال ساتھ ݙیوݨے، انہاں دے جذبے اور انہاں دی جدوجہد کوں تساں حوصلہ ݙیوݨے تاکہ اے اپݨا جو ہک جھوک چینل بݨائے، ان کوں بھرپور طریقے نال پروموٹ کرن۔ تساں وی پروموٹ کرو، لائک کرو اور انہاں دا یوٹیوب تے وی چینل بݨا ہویا، انہاں کوں لائک کرو تاکہ اے زیادہ توں زیادہ لوگاں تک اپݨی آواز پہنچا سکن۔ شکریہ۔ بہت شکریہ شرف بھائی، تشریف۔